یوز بلّہ احمد شیطان جی، بسم اللہ الرحمن الرحیم۔ میں آپ کا دوست رحمان رابر دیکھ رہے ہیں ساہیوال گوڈ فارم جی۔ آج بھائیوں کو ٹاپ کلاس امرتسری پیتل کا شوق کروانے کے، بچے ہو اور جو پٹھے ہیں بھائی کے وہ چیک کروائیں گے۔ آپ کو ویڈیو پسند ہے، ویڈیو پسند ہے لائک شیئر کمنٹ ضرور کرنا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے بھائی دا؟ محمد شعیب۔ شعیب بھائی نمبر پہلے بولو اپنا۔ 0304-458-18-900 کنے جانور شعیب بھائی؟ سارے راج صاحب اپنے کو جانور ہیں۔ اس بچے شروع کرو جی۔ آ جاؤ جی۔ ماشاءاللہ بلیک امرتسری میں چیک کریں جی۔ شعیب بھائی کنی عمر بچے دی جی؟ اے دی ہے تقریباً 4.5 مہینے عمر جی۔ راج صاحب کنفرم ہے جی؟ کنفرم جی۔ باقی چیز ماشاء اللہ باقی چیز چیک کر لیں، مجھے چیک کر لیں جی، یہ چیک کر لیں جی۔ باقی اے سنگھی بھی کھا اپ دوستاں نو، اکھ بھی کھا کیا گوڈ، باقی چیز بھی کھا اپنی چیز کی، چیز کی کوالٹی چیک کر لیں جی۔ ماشاء اللہ کیا بات ہے، ایسے گھماؤ جی۔ ٹھیک ہے اگلا جانور چیک، ماشاء اللہ جی چیک کریں، ماشاء اللہ جی۔ اے نال دا جی، دونوں اکٹھا کرو جی، چیزاں چیک کر لو جی۔ ایک طرح دے راج صاحب، اس سن کوئی فرق نہیں، صرف کلر دا فرق ہے۔ ویری گڈ ہو گیا جی۔ شعیب بھائی گل اے نا، محبتاں ریٹ کنا جڑ جڑ دا؟ چیزاں ویکھ دا راج صاحب، چیزاں ماشاءاللہ تیری چنگیاں ہیں جی۔ دین لین والی گل کر، لین دین والی گل کرنی جی۔ دا مول تا انہاں دا 1.5 لاکھ کر، فائنل گل کر، فائنل راج صاحب 140 دے بچے دے چھڑ سان جی، انہاں نوں پسند 1,40,000 روپے ڈیمانڈ ہے، باقی مزید پیار محبت ہو جائے گی کال پہ جی، چیک کریں جی۔ ماشاءاللہ اس طرح تھوڑے بچے کرو سارے اپنے جی۔ بھائی کو بچے اج جانے ماشاءاللہ براواں دل خوش ہونے والا جی، کمال دی چیز ہے، بڑے بریڈر بھی کھڑے ہیں۔ آ بچہ چیک کروا سانو ماشاءاللہ جی، براواں دا دل ہوا جی خوش کر دے شعیب بھائی۔ راج صاحب اپ پنج چیزاں اپنیاں ویکھ سند دل خوش ہو سی ماشاءاللہ، کیا بات ہے شعیب بھائی۔ کی بچہ ڈیٹیل ہے جی؟ اے 3 مہینے دا بچہ ہے جی۔ کنفرم ہے جی؟ کنفرم 3 مہینے دا جی۔ ماشاءاللہ باقی فیس جیڑا ہے، کاناں دی لمبائی ویکھ لا، لتاں ویکھ لا بچیاں دیاں، ہر پوائنٹ پورا اس سی، اے نہیں صرف کان نیں راج صاحب۔ تے شعیب بھائی جس طرح تھوڑے جانور نے اس طرح محبت دا ریٹ کی جی؟ محبت الا اس بچے دا ریٹ، محبت چلو اس بچے دا ریٹ تا 65,000 کر، فائنل ہاں نال کنے دا فائنل اک گل کراں، یس نو اے 55,000 دا دے چھڑ سا جیڑے دوست نو چنگا لگے۔ نمبر بول اپنا۔ 0304-458-18-900 راج صاحب اپنے کول جان اے سر، تھوڑا بچہ کر چیک کرو جی۔ ماشاءاللہ بچہ بڑا کمال، روک روک ماشاءاللہ راج صاحب چیک کر، چیک کر شوقین بھائی، کیا بات ہے، ٹھیک اگلا جانور لے جی۔ ماشاءاللہ یہ چیک کر جی، بلیک بیوٹی، چیز اور چیز کی کوالٹی بھائیوں کے سامنے جی۔ باقی جی شعیب بھائی، راج صاحب ابھی بچہ ہے، ابھی 3 مہینے دا جی، کنفرم ہے جی؟ تے کنفرم جی۔ یہ دی بھی سنگھی ویکھو، جانور چیک کر لو جی ماشاءاللہ جی، باقی فیس چیک کر لیں جی، سنگوں کی بناوٹ چیک کر لیں جی۔ شعیب بھائی کی ریٹ ہے جی؟ اے دا بھی وہی ریٹ ہے بھرا، اندا میں فائنل ہاں نال، فائنل ہاں نال 55,000 دے، دوسری سائیڈ کرو جی، روک روک چیک کرو جی۔ باقی ماشاءاللہ چیزیں ماشاءاللہ آؤٹ کلاس ہیں، باقی سودا ہونا نہ ہو نصیب کی بات ہے، چیزیں ماشاءاللہ اچھی جی، ساری چنگا پٹھا لیا، پٹھا بھی اپنے کول ہیں جی راج صاحب، بکرے بھی ہیں، اچھا بڑا بریڈر بھی کھڑا جی، چیک کرو اپ سنو جی، چاہیے ہوے مل جاسے۔ باقی بچے ماشاءاللہ چیک کر لو جی۔ جی شعیب بھائی ماشاءاللہ، پٹ کھیری کتنی عمر ہے جی؟ 6 مہینے دی، پٹ 6 مہینے دی، چیک کر لو جی ماشاءاللہ۔ کوالٹیاں ویکھ، ہائٹ لینتھ ویکھ لا، تے ریٹ کی کردا پے؟ اے دا ریٹ فائنل جیا، فائنل ہاں نا، فائنل دا 75,000 روپیہ جی۔ محبتاں پاک شعیب بھائی، محبتاں پاک ہے، محبتاں تھوڑی سی 70,000 دی پاٹ دے چھڑ سا راج صاحب، 70,000 دی، 70,000 دی چیز، پاٹ وے داند وے کھیری والی بچی ہے، نظر آ رہی ہے سر، چھوڑ دو جی، پاٹ دی دوم وے خر شاہ کان وے نظر آ رہی ہے ماشاءاللہ، کیا بات ہے، چیز چیک کر، باقی چال ڈال آپ کے سامنے جی ماشاءاللہ جی۔ یہ بچہ مجھے نظر ہے، بہت بریڈر ہی شیئر کرنے راج صاحب، دیکھو بھائی بریڈراں دا شوق اللہ ہوے، اچھا جی، اے بھی اپا دے چھڑ سان راج صاحب، کنے کنے دان دین جی بکرے؟ اے 6 دان ڈھون لگ گیا، 6 دی کرنی جی راج صاحب، آ ویکھو، ٹھیک ہو گیا جی۔ تے ریٹ کی جی؟ اے دا ریٹ کال تے کر سان راج صاحب، ایتھے ہی کر دے شعیب بھائی، ایتھے فائنل ہاں نا، یس نو، 81 دا بکرا دے چھڑ سان راج صاحب، پیار محبت، پیار محبت ہی ہے، کوئی 5,000 دی کار دی سان اور راج صاحب، عمر کتنی؟ 6 مہینے، 6 مہینے جی، کیا بات ہے، ایسا کرو جی،
چیز ماشاءاللہ چیک کر، چھوڑ چھوڑ دکان کان کدی نہیں نپے جی ریٹ کی فائنل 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 اے دا 65000 روپے کمی پیشی کاٹ کے دس، کمی پیشی کاٹ کے 60000 دی پارٹ دے چھ سم پارٹ دی چار ڈھال ویکھ راج صاحب ای تو پوچھو دے پارٹ دا نظر نمبر بول 0354 58 18 9 0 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
ਨਹੀਂ ਆ ਬੱਚਾ ਵੇਖ ਲੈ ਤੂੰ ਅੱਛਾ ਜੀ ਇਹਦਾ ਮੁੱਲ ਹੀ ਆਪਾਂ ਜਾਇਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਬੱਚਾ ਤੇਰਾ ਵਿਕ ਜਾਣਾ ਹਾਂ ਨਾਸਰ ਵੀ ਚੈੱਕ ਕਰੋ ਯੈਸ ਨੋ ਕਰੋ ਯੈਸ ਨੋ ਕੀਤਾ ਰਾਜ ਸਾਹਿਬ 55,000 ਤੂੰ ਘਾਟੇ ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਵਾਲੇ ਮੈਂ ਮੁੱਲ ਹੀ 70,000 ਕਰਨਾ ਤੂੰ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਆਇਆ ਮੇਰੇ ਵਾੜੇ ਤਾਂ ਗੱਲੂ ਠੀਕ ਚੈੱਕ ਕਰੋ ਸਾਰੇ ਵੀ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ ਕੀ ਬਾਤ ਹੈ ਨੰਬਰ ਬੋਲ 0304 458 18 900 ਜੀ ਇੱਥੇ ਇੱਕ ਹੋਰ ਆ ਸ਼ੌਕ ਆ ਦਿਖਾਈਏ ਹਾਂ ਜੀ کیا بات ہے جی ماشاء اللہ جی بلیک بیوٹی جی یہ شعیب کی ڈیٹیل ہے جی پٹھ دے کھیری پٹھ والے کھیری کتنی عمر ہے جی ادی ہونی 5.5 مہینے عمر 5.5 مہینے جی چیز چیک کر لو جی ماشاء اللہ جی ریٹ مبتہ والا ریٹ تے 1.5 لاکھ کرنے ہیں راج صاحب او نہیں 1.5 لاکھ نے مبتہ شاہ ویکھ راج صاحب چیز ماشاء اللہ چیز چنگی حکم نال علماء علی شاہ نہ ہو چیز ماشاء اللہ چنگی ریٹ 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 میں اندر کیتی گل 140 دی دے چھڑ سا ٹھیک چھوڑ چیز چیک کر لو جی ماشاء اللہ جی لے بچہ بچہ چیک کرو جی آخری بچہ جی آخری یہ شعبے کی عمر ہے جی کھیرا بچہ چیک کرو دن چیک کرو ٹھیک ہے جی عمر کتنی دسی جی یہ عمر ہے 5 مہینے 5 مہینے جی ریٹ کی جی ریٹ تے 85,000 فائنل ہاں نال فائنل 75,000 دے چھڑ ساں بچہ کمی پیشی کوئی نہیں کمی پیشی کار لی ساں کال تے اور ہی دوست کر سن فون تے رابطہ نمبر بول دی 0304 458 18 900 راج صاحب ٹھیک ہے لوکیشن کی لوکیشن کی لوکیشن ساہیوال ہے بائی پاس تو کے 2 کلومیٹر اپنا پنڈ 101 نائنل آر ایف والے روڈ تے ویری گڈ چیک کریں جی ماشاء اللہ آج کی ویڈیو پسند ہے لائک شیئر کمنٹ ضرور کریں جی ملتے ہیں نیکسٹ ویڈیو میں پاکستان زندہ باد